کوئٹہ ءِ دمگ بروری عیسیٰ نگری ءَ دو نودربر نذیر بلوچ ءُ وہاب بلوچ آوار جنگ بوتگاں۔ آئی ءِ کہول ءِ مردمانی گوشگیں 17 سالی وہاب بلوچ ءِ سیادی چہ پسنی ءَ، آ کوئٹہ ءَ وانگ ءَ بوتگ۔ نذیر بلوچ ءِ سیادی چہ مستونگ ءَ، آ دوئیں آوار جنگ بیتگاں۔ شمالی وزیرستان، گوستگیں روچ ءَ کھادی پوسٹ ءِ سرا فتنہ الخوارج ءِ بزدلانہ وت کش ارش ناکام جوڑ کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا فتنہ الخوارج ءِ ناشرکارانی خودکش حملہ ءَ سے زالبول، دو چک بیران بیتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ علی امین گنڈاپور ءِ وڑیں باصلاحیت راہشونانی سرا فخرے۔ بانی پی ٹی I ءَ آئی ءَ شریں وڑاں خراج تحسین پیش کتگ۔ علی امین بانی پی ٹی I ءِ وژن ءِ ردا صوبہ ءَ اقدامات کت کنت، عوامی گہبودی، انصاف، وت واکی ءِ منصوبہ علی امین گنڈاپور ءِ ترجیح بیتگاں۔ اولی بر خیبر پختونخوا 200 ارب کلدار چہ گیش سرپلس بجٹ دیگ ءِ سرا سوبمندی بوتگ۔ اسلام آباد ءَ برطانیہ ہائی کمشنر جین میریٹ ءَ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر سینیٹر محمد اسحاق ڈار ءَ گوں گند ءُ نند۔ ربالکار ءِ ردا گند ءُ نند ءَ پاکستان ءُ برطانیہ ءِ نیام ءَ دو نیمگی سیادی ءِ دیمروی، انوگیں اعلی سطح ءِ روابط ءِ سرا اطمینان درشان کنگ بوتگ۔ اسحاق ڈار پاک برطانیہ سیادی یکشل ءَ گہتری ساڑتگ، گوشتگ دوئیں ملک ءِ نیام ءَ کمک ءِ نوکیں موہ موجود بنت۔ افغان عبوری حکومت ءِ درخواست ءِ سرا پاکستان ءَ جنگ بندی ءِ توسیع کتگ۔ خبر ایجنسی ءِ ردا افغان طالبان رجیم ءَ پاکستان ءَ چہ جنگ بندی توسیع ءِ درخواست کتگ۔ جنگ بندی توسیع دوحہ مذاکرات ءِ اختتام داں کنگ بیتگ۔ زانگ بہ بیت پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ بندات بیوکیں جنگ ءِ 48 کلاک ءِ عارضی جنگ بندی ہلاس بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ ثقافتی ورثہ ءِ کمک گیش کنگ ءِ واستہ معاہدہ طے کنگ بیتگ۔ بنجاہی وزیر اورنگزیب ءُ چینی کلچرل کونسلر چن پینگ ءِ نیام ءَ معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ کہ معاہدہ ءِ مول ءُ مراد دوئیں ملکانی نیام ءَ ثقافتی ورثہ ءِ تحفظ گیش کنگ ءُ درقانونی کھدائی ءُ نوادرات ءِ اسمگلنگ ءِ ہلاپ مشترکہ کوششانی سرا تپاک ہم کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ جان محمد روڈ ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ، چرشی آسرا یک مردمے بیران بیتگ۔ پولیس ءِ ردا کوش ءِ سبب زانگ نہ بیتگ۔ لاش ءِ پجار خالد ءِ نام ءَ چہ بیتگ۔ تحصیل لیاری ءِ دمگ پھور سپٹ ءِ نزیک مکران کوسٹل ہائی وے ءِ سرا تیز رفتار کار ءُ ٹریکٹر نیام ءَ دک ورگ ءِ آسرا دو مردم بیران، چوشکہ زالبول ءُ چکا ہوار سے مردم ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا لاش ءُ ٹپی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال اتھل ءَ سر کنگ بیتگ۔ خیبر پختونخوا ءِ دمگ بنو مغل کوٹ سیکٹر سیکیورٹی فورسز انٹیلیجنس بیسڈ آپریشن نیام ءَ فتنہ الخوارج ءِ دو اہم ناشرکار جتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا جنگ بوتگیں ناشرکار طارق کچھی گروپ ءِ سرگنا طارق کچھی ءُ ایشی ءِ ساتھی حکیم اللہ عرف ٹائیگر ہوار بوتگ۔ بنشون ءِ ردا طارق کچھی گروپ گوستگیں 2 سال ءَ چہ تخریب کاری ءَ سرگرم اِنت۔ پاک افغان بارڈر تورخم گوستگیں 7 روچ ءَ چہ بند اِنت۔ چرشی سبب ءَ دوئیں ملکانی نیام ءَ بیپار ءُ پیدل آمد ءُ رفت سرجم ءَ معطل اِنت۔ سیمسری کش ءُ چیل ءِ سبب ءَ تورخم شاہراہ ءِ سرا گاڑیانی مزنیں قطار لگتگ، جبکہ مال بردار گاڑی ءِ لڈتگیں سامان ہم ہراب بوگ ءَ اَنت۔